بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں سیف اللہ راہگیر تے تساں ݙیہدے پئے وے راہگیر آفیشل۔ اساں تہاݙے شکر گزار ہیں کہ تساں ساݙے کیتے وقت کڈھیا اور ساݙی ویڈیو ݙیکھدے پئے وے۔ اساں سب توں پہلے ڄام صاحب نال، ڄام صاحب دا تعارف انہاں دی زبانی کرویسوں، اور اساں اڄ انہاں دے جگہ دے اتے آئے ٻیٹھے ہیں، انہاں دے نال انہاں دی ذاتی زندگی دے متعلق، انہاں دی سیاسی زندگی دے متعلق۔ انہاں دا ناں ڄام اعجاز احمد ماڑھا صاحب ہے، اور باقی اے اپݨا تعارف آپ کرویسن۔ ساݙے ناظرین کوں اپݨا تعارف کرویسو۔ ٻہوں شکریہ سئیں، تساں ٹائم ݙتے، مہربانی ہے تہاݙی، تساں تشریف گھن آئے وے۔ تے میݙا ناں ڄام اعجاز احمد ماڑھا، ماڑھا فیملی نال تعلق رکھدا میں۔ اچھا، تساں اے ݙسیسو کہ تہاݙی سیاسی زندگی کنوں پہلے جیڑھی زندگی ہے، طالب علمی دی زندگی، او تعلیم کتھوں گھدی، کے توݨی گھدی، اور تعلیم دے وچ تساں جیڑھی زندگی گزاری، او کس طرح دی زندگی ہے؟ میں اتھوں کہ اپݨے علاقے دے وچوں ابتدائی تعلیم حاصل کیتی ہئی، ماڑھا شہر وچوں۔ میٹرک میں گورنمنٹ ہائی سکول ماڑھا وچوں کیتی ہئی۔ تے میں ایف اے اپݨا روہیلاں والی وچوں کیتی ہئی۔ تے وی علاقے جیڑھی سٹوڈنٹ لائف ہوندی ہے، او تاں ویسے بھلدی کائے نہیں، ٻہوں اچھی زندگی ہوندی ہے۔ نہ کوئی ٹینشن ہوندی ہے، نہ کوئی پریشانی ہوندی ہے۔ کوئی محنت دے بغیر خرچہ مل ویندا ہئی۔ تاں او ٻہوں انجوائے کرے زندگی کوں، یاد کریندے ہیں سٹوڈنٹ لائف جیڑھی ہوئی۔ کھیݙ دے نال کتنی دلچسپی ہے بچپن دے وچ؟ بچپن دے وچ کرکٹ دے وݙے شوقین ہاسے، کرکٹ نال دلچسپی رکھدے ہاسے اور کھیݙدے وی ہاسے۔ اور اتنا جنون ہوندا ہئی اساں، یعنی کہ ہاڑ مہینے دی اتنا دھپ ہوندی ہئی، اساں 12، 1 وڄے وی ہوں دھپ تے کھیݙدے ہاسے کھڑے۔ لوگ جیڑھے ݙیہدا ہئی، او آہدے ہن، بیمار تھی تاں نہیں آیا، انہاں کوں اتنا جنون ہے، اے اپݨی صحت دا خیال نہیں رکھدے۔ لیکن اوں ویلے وی جوانی یا اساں کوں بچپن ہئی، تاں اساں اے گرمی یا ایں چیز کوں دی پرواہ نہ تھیندی ہئی اوں ویلے۔ تاں ٻہوں اچھا انجوائے۔ اچھا، اے جیڑھے ویلے تہاکوں بچپن دے وچ تساں محسوس تاں کریندے ہوسو، جیڑھے ویلے کھیݙدے ہوسو، گراؤنڈ کائنا ہوندے ہن۔ اڄ کلوں کافی عرصہ پہلے وی گراؤنڈ کائنا ہن، اڄ وی گراؤنڈ کائنی۔ اس ٹائم تساں، کیونکہ گراؤنڈ وغیرہ، تفریح ماحول بݨاوݨا، اے تفریح کیتے پارک بݨاوݨے یا اس طرح دے جگہ ݙیوݨی، عوام کیتے مہیا کرݨی، اے سیاستداناں دا کم ہوندے، ملکی سطح دا کم ہوندے۔ تے اس ٹائم تساں اے نوٹ کریندے ہوسو۔ اڄ تساں سیاست وچ آئے ودے وے، تاں کیا نوٹ کریندے پئے وے کہ تہاݙے اڄ جیڑھے ٻال ہن، انہیں کیتے اے چیزاں کمیاں کوتاہیاں نظر آئیاں ہوسن کہ بھئی ساݙے کیتے سپورٹس دے گراؤنڈ کائنی، تفریح کیتے کوئی پارک کائنی، تاں اے کیا تہاکوں اس ٹائم محسوس تھیندا ہا کہ بھئی یار ساݙے کیتے گراؤنڈ ہووے ہا؟ ݙیکھو، اے ساݙا دیہاتی علاقہ ہے، ہوں ٹائم گراؤنڈ زمیناں ایویں فارغ پیاں ہوندیاں ہن۔ تاں جتھاں کہ کوئی شے نہ رہندے ہن، اساں اتھاں گراؤنڈ بݨا ݙیندے ہاسے، کرکٹ کھیݙدے ہاسے، اتھاں 6 مہینے کرکٹ کھیݙدے ہاسے ودے۔ تے اگر گراؤنڈ نہ ہووے، ول ساݙا اتھائیں کہ ہک ایویں پلاٹ ہوندا ہئی روڈ دے اتے، تقریباً ایویں 1 وگھے دا ہوسی۔ تے اساں او اݙدی آؤٹ بال ونڄ پووے ہا تاں او آؤٹ ہوندا ہئی۔ تے یعنی کہ ہک جیویں ٹیسٹ طرز دے کرکٹ کھیݙدے ہاسے کھڑے۔ تے بڑا انجوائے کریندے ہاسے اساں۔ تے گراؤنڈ تاں اوویں ویسے ضرورت ہے ساکوں اتھاں کر، لیکن دیہات the area ہے، اتھاں کر کوئی حکومتی سطح تے اساں اوویں مطالبہ کروں، دیہات دے وچ ول کوئی اتھاں کر زمین ݙیوݨ کوں تیار نہ تھیسی۔ تہاݙا سیاسی تعلق کیویں سیاست نال تھیا؟ تساں اپݨے پس منظر ݙسیسو اپݨے خاندان دا کہ سیاست نال کیویں اے جڑے ہوئے ہن، کݙݨ کولوں سیاست آندی پئی ہے یا کیڑھی سطح دی انہاں دی سیاست چلدی پئی تہاݙے خاندان دی؟ سیاست ساݙے کولے جیڑھی آئی ہے، او تاں میرا ݙاݙا وی ایں موضع ماڑھے دا نمبردار ہئی، اور ایں ٹائم we نمبرداری موضع ماڑھا غربی دی، شرقی دی، ایں ٹائم we ساݙے خاندان دے وچ ہے۔ ساݙے ݙاݙے دے بعد ول انہیں وݙے بیٹے ہن ساݙے ڄام کریم داد، انہیں او نمبردار ہی ہن۔ ہݨ انہیں دا بیٹا ول منتقل اوں تھی ڳئی۔ اور ساݙی سیاست جیڑھی ہے، ساݙے ݙاݙے کولے شروع، شاید اوں کولے پہلے وی ہوسی، لیکن پہلے the history the تاں ساکوں پتہ کائنی۔ ݙاݙے the history تے بعد اے ساکوں پتہ ہے جو بھلی اتھاں کر نمبردار ہن اور سیاست وچ حصہ گھندے ہن۔ تے ساکوں پہلے سیاست دا شوق تاں کائنا ہئی، اساں یعنی بیک گراؤنڈ، بیک رہ ویندے ہاسے، لیکن ہݨ علاقے دی پسماندگی کوں ݙیکھ تے اساں ہݨ سیاست وچ انٹر تھئے ودے ہیں، کیونکہ جیڑھا وی آندا ہئی تاں او علاقے دی نہ سوچیندا ہئی۔ تے اساں ہݨ آئے ہیں جو بھئی اساں اپݨے علاقے دی مسائل، جیڑھے غریب آدمی ہن، غریب عوام ہے، اساں انہیں کوں، انہیں دے جیڑھے کم اڳتے او نہ ونڄ سڳدے ہن، نہ پہنچ سڳدے ہن، اساں ہݨ انہیں دے مسئلے حل کرݨ واسطے سیاست وچ آئے ہیں۔ اور انشاءاللہ کم تھیندے پئن غریب عوام دے۔ غریب عوام دے جیڑھے وی مسائل ہن، اساں ایویں پہلے کم عوام دا نہ تھیندا پیا ہئی۔ اچھا، ساݙے اتھاں کر نادرا وین اساں اتھاں کر منگوائی ہے سب توں پہلے۔ اور نادرا وین دے آوݨ نال چنڳا بھلا فائدہ تھی ڳیا عوام دا۔ اے ٻہوں وݙی تہاݙی سہولت ݙتی تساں لوکیں کوں۔ تاں اے کتنی دفعہ تساں یعنی کہ شناختی کارڈ، اب وین منگوائی ہے، شناختی کارڈ اتھاں سہولت مہیا کیتی شناختی کارڈ دی، لوکیں کوں آرام نال اتھوں شناختی کارڈ بݨویندن، عزت آبرو دے نال آندن اور شناختی کارڈ بݨا کے چلے ویندن۔ اے کتنی لوکیں کوں تساں شناختی کارڈ بݨوا تے سہولت مہیا کیتی ہے؟ اے جݙݨ ساݙے ایم این اے نوابزادہ افتخار احمد خان ایم این اے بݨیے، 2018 دے بعد اوں اپݨے حلقے واسطے ہک نادرا وین دی منظوری کروائی ہے۔ اور 2018 دے بعد 2019 کلے مسلسل اے یعنی کہ ہک نادرا وین انہیں حلقے دے وچ موجود رہ ڳئی ہے۔ او شیڈول ݙیندے ہن نادرا کوں، نادرا آلے او شیڈول ݙیندے ہن۔ او ہک دفعہ شاہ جمال کنگوئی وچ، ٻئے ہفتے ماڑھا کنگوئی وچ، ٻئے ہفتے روہیلاں والی کنگوئی وچ، او ایویں شیڈول ݙیندے ہن اور اوں حساب نال ولا نادرا آلے آندے ہن۔ اور اتھاں کر 2019 کنے مسلسل اے اتھاں کر نادرا وین آندی پئی رہے اور لوکیں دے مسائل حل تھین، لوکیں دے شناختی کارڈ بݨین اور لوگ بڑے خوش تھین اتھاں کر، کیونکہ ساݙا علاقہ جیڑھا ہے غریب عوام ہے، اتھاں مزدور عوام، مزدور طبقہ ہے، او جیڑھے اڳتے نہ ونڄ سڳدے ہن، کہیں کلے ٹائم کائنا ہوئے، کوئی مزدور بندہ ہوندا ہئی، ٻاہر ہوندے ہن، جیڑھے اتھاں کر انہیں دے دہلیز تے اگر نادرا وین آ ویندی ہئی، انہیں کوں اے سہولت تھی ویندی ہئی، انہیں دے گھر وچ ہوں ویلے کارڈ بݨ ویندے۔ اور سہولت انہیں کوں اے وی ول او نادرا دفتر کارڈ چاوݨ کیتے نہ ویندے ہن۔ اور اساں انہیں کوں اے وی سہولت ݙتی ہے، اساں انہیں دے ان نادرا آلیاں کوں ولا ڈلیوری آلے وی اتھائیں سݙویندے ہیں۔ انہیں دی مہربانی ہے، چلو او ولا او ݙیوݨ وی آ ویندن۔ تے اتھاں کر 2019 کلے مسلسل اتھاں کر لوکیں دے کم نادرا دے مسلسل تے غالباً ساݙے علاقے وچ فی الحال کوئی ایہو جیہاں بندہ کائنا رہ ڳیا ہوسی جنہاں کہ I D card نہ بݨیا ہوسی۔ اچھا، تساں اے ݙسیسو کہ تہاݙا پیپلز پارٹی نال ہک سیاسی وابستگی ہے، اے کݙݨ کنوں ہے اور کس حد دی تساں وابستگی رکھدے وے؟ اے پہلے اساں ہوندے ہاسے سیاست وچ، تاں آئے ہیں اساں 2017 کلے۔ پہلے اتھاں کر ملک احمد کریم قصبہ لنگڑیال ساݙا ایم پی اے رہ ڳئے، اساں ہوندے نال ہوندے ہاسے۔ تے بس ہݨ ہی دے وجہ کلے کجھ ہن ایہو جہے معاملات ہن۔ تے ول اساں پیپلز پارٹی جوائن کیتی ہئی۔ تے ساکوں پیپلز پارٹی نال لگاؤ ہئی، کیونکہ پیپلز پارٹی غریباں دی جماعت ہئی، پیپلز پارٹی مزدوراں دی جماعت ہئی، پیپلز پارٹی طالب علمیں دی جماعت ہئی، پیپلز پارٹی اپݨا ملازم طبقے دی جماعت ہئی۔ و ایں واسطے جیڑھے اساں فیصلہ کیتے جو بھئی پیپلز پارٹی ہی اساں جوائن کر گھنوں، انہیں وچ بہتر رہسوں۔ اچھا، اے ݙسیسو کہ تساں جیڑھے تہاݙے علاقے سطح دے اتے تہاݙی پیپلز پارٹی ہے جیڑھی، او اتھاں کہ کتنی مضبوط ہے، کتنی اوندے وچ اڄݨ کم مضبوطی دی ضرورت ہے، ایندے اتے تہاݙی کیا رائے ہے؟ جیڑھے اساں اتھاں کر سیاست وچ آئے ہیں، اتھاں کر پیپلز پارٹی دا ناں گھنݨ والا کوئی کائنا ہوندا ہئی۔ ماڑھا شہر دے وچ پہلا جھنڈا اگر ٻدھے تاں اتھائیں کر جام سجاد میرا وݙا بھائی ہے، اوں پیپلز پارٹی دا جھنڈا ٻدھے اور اوں پیپلز پارٹی دا اتنا ورک کیتے ایں علاقے وچ، جیڑھا ہک دفعہ بندہ اتھوں کر ان نون آ ویندا ہئی تاں او دنگ رہ ویندا ہئی۔ جو بھئی اتنا پیپلز پارٹی دا اتھاں کیڑھا بندہ ہے جیڑھا کوئی اتنا کر ورک کیتی کھڑے۔ بہرحال اساں 2017 کلے پیپلز پارٹی the work شروع کیتے۔ او ٹائم کیتے جیڑھے اتھاں پیپلز پارٹی دا بحران ہئی اور پیپلز پارٹی دا اتھاں بندے ناں گھنݨ والا کوئی کائنا ہئی۔ ساݙا ایم این اے نوابزادہ افتخار احمد خان ہوں ویلے پیپلز پارٹی وچ، لیکن او حلقہ ہی ساݙا کائنا ہوندا ہئی۔ او حلقہ ہوندا ہئی مظفر گڑھ۔ ہوں ویلے ہوندا ہئی 178 حلقہ۔ حلقہ بندی دے وچ ولا یعنی کہ ساݙا حلقہ ایݙے تھی ڳیا، جتوئی صاحبان، او ساݙے جتوئی کلے کٹیج ڳیا۔ جتوئی، اے ٻا حلقہ 179، او جتوئی وچ چلا ڳیا ہئی۔ تے ہݨ 184 حلقہ بݨ ڳیا ساݙا اتھاں ساݙا ایم این اے نوابزادہ افتخار احمد خان دا، اوندا اے تھی ڳیا۔ اساں نوابزادہ افتخار احمد خان کوں پہلے 2017 وچ اتھاں سݙیا، دعوت ݙتی، او آئے ہن ساݙے کول اتھاں پہلی دفعہ۔ اور پیپلز پارٹی دا انہیں جیڑھے اتھاں کر ورک ݙٹھا، بڑے خوش تھئے۔ اور انہیں رکنیت سازی وی اتھاں ساکوں فارم ݙتا اور اتھاں رکنیت سازی واسطے اتھاں کر ماڑھا شہر دا صدر بݨائے انہیں ساکوں۔ ایں ٹائم we ماڑھا شہر دا صدر میݙا وݙا بھائی جام سجاد ہے۔ تے پیپلز پارٹی the work ہݨ وی جاری ہے اور پہلے دی نسبت اساں پیپلز پارٹی دا اتھاں زیادہ ورک کیتی پیا ہے۔ اور انشاءاللہ آوݨ والے دور وچ وی اساں ایں کولوں زیادہ ورک کریسوں۔ اگر اساں اے آکھ گھنوں جو نوابزادہ افتخار احمد خان صاحب جیڑھا آئے ہن اتھاں کر، ورک ݙیکھ تے خوش تھئے ہن۔ اساں انہیں کامیابی کیتے دعا وی منگی اور اللہ پاک نے ساݙی سݨی ہئی تے ساݙا ایم این اے افتخار خان بݨ ڳیا۔ ساݙا ہݨ پی پی 276 دا امیدوار دا فیصلہ تھیندا ودا ہئی۔ آخری تقریباً 20 ݙینہہ رہندے پئے ہن۔ تے ساݙا فیصلہ تھی ڳیا ہئی، پیر جمیل شاہ صاحب ساݙے ونگ بݨ ڳئے پی پی 276 دی۔ اور او بڑا محنتی بندہ ہئی، او وی آ کے 20 ݙینہہ دے اندر رات ݙینہہ ہک کر ݙتی۔ اوں اتنا ورک کیتا، ساکوں تاں اتھاں مقابلے دا وی کوئی نہ سمجھدے ہن۔ جیڑھا کوئی آہدے ہن، نہ اساں گھن ٻہوں آ پیپلز پارٹی دا، تاں او ساکوں آہدے ہن، تساں تاں مقابلے وچ وی کائے نی وے۔ اساں کہیں نال بحث وی نہ کریندے ہاسے، کیونکہ ساݙی کنڈیشن ظاہری طور جیڑھی ہے نا، او بالکل زیرو سمجھدے ہن۔ کیونکہ اساں ورک کیتی کھڑے ہاسے، ساکوں امید ہئی جو بھئی اساں انشاءاللہ غریب عوام دا ووٹ جیڑھا ہئی، اور غریب عوام آنی ہئی اتھائیں کہ ساکوں جیڑھے حوصلہ افزائی ݙینی ہئی، ساکوں قوی امکان ہئی جو بھئی انشاءاللہ اساں جیڑھی پوزیشن اے سمجھی کھڑے ہن، نتائج ایں کولوں مختلف تھیسن۔ اور پیر جمیل شاہ نے وی ایویں کیتا، اوں 20 ݙینہہ دے اندر اتنا ورک کیتا، او پہلی دفعہ حیران کن ریکارڈ ووٹ گھدا، 25,000 ووٹ گھدا سی پی پی 276 دے وچ۔ تے او ہاریا نی، او ایویں آکھو نی جیت ہئی۔ اے زیادہ تر مطلب پی پی دے جیڑھے ووٹر ہن یا سپورٹر ہن یا جیڑھے مطلب امیدوار ہوندن، اے بے نظیر انکم سپورٹ کوں ہک ڈھالا بݨیندن۔ ٹھیک ہے، او آکھدن کہ سئیں جیڑھا ووٹ کائنا ݙیسی، اے اوندی سم بند تھی ویسی۔ لوگ، عورت کیونکہ او خوف زدہ ہوندے، کوئی قسمت نال پیسے ملدے پئے ہوندن، او آکھدے شاید بے نظیر دے ووٹ ݙیوݨ نال ہی ساݙی سم چلدی ہے۔ تے ایندے تے کیا تساں آکھسو؟ ݙیکھو سئیں، اے اساں اے نی جو بھئی بے نظیر دے پیسے کوئی گھندا پئے تے ووٹ ݙیندا پئے۔ اے اساں تاں ہک انہیں جیڑھی کارکردگی ہے او ݙسیندے ہیں، انہیں پروجیکٹ ݙسیندے ہیں۔ او ہاں، اگر کوئی حکومت ٻیا ایہو جہے عوام کیتے کوئی ٻئی حکومت ایہو جہے پروجیکٹ گھن آوے جیڑھے غریب عوام دا فائدہ تھیوے، غریب عوام مستفید تھیوے انہیں کولے۔ اور ساکوں تاں فخر ہے، بے نظیر انکم سپورٹ پروگرام غریب دا ہک پروجیکٹ ہئی اور پیپلز پارٹی نے شروع کیتے۔ اے پیپلز پارٹی نے شروع کیتا بے نظیر انکم سپورٹ the programme. تساں کیا لڳدے کہ تساں قوم کوں بھکاری نہیں بݨا ݙتا کہ جیڑھے لوگ اے ہݨ تاں اچھے بھلے لوگ لین لڳ ویندن کہ ساکوں چلو پیسے تاں ملدن۔ تساں کوں کیا اے یقینی طور تے تساں ایندے اتے کیا آکھسو؟ ݙیکھو، ہک اوں جیڑھا ہک 2008 دے وچ پیپلز پارٹی دی حکومت بݨی ہے، زرداری صاحب نے ہک غربت سروے کروائی ہئی۔ غربت سروے کروائی ہئی، ہر گھر گھر the survey تھئی ہئی۔ ہوں گھر دے وچ ولا ہر چیز نوٹ تھیندی ہئی۔ انہیں گھر دے جو بھئی ایندے کمرے کتنے ہن، ایندے ذرائع آمدن کتنی ہے، مہینے دی کیا ہے، ایندا کیا ہے، ککڑ دی منزل تک پچھا ہے، ڈھانڈ ہے کتنے ہن، ٻکری ہے، بھیݙ ہے، کیا ہے، منجھ ہے، ڳئوں ہے، او ہر چیز سروے وچ سامݨے تھی آئی ہئی۔ اور او سروے دے حساب نال اے سروے فارم صرف فل کر تے انہیں بھیج ݙتا اسلام آباد۔ اور انہیں جیڑھے ہن بیت المال والے جیڑھے، انہیں اڳوں سروے کر تے چھانڈی کیتی۔ جیڑھے مستحق تھئے ہن، انہیں اونکوں اہل کیتا ہن۔ جیڑھے مستحق کائنا تھئے ہن، انہیں کوں ریجیکٹ کر ݙتا ہن۔ جیڑھے ہݨ لائنے وچ لڳے کھڑے ہن نا، او غریب عوام ہی ویندی ہے نا۔ کوئی جیڑھا ہک صاحب استطاعت ہے، او تاں لائن وچ نہیں ونڄ تے لڳ سڳدا۔ سر، اگر میں تقریباً اگر پروگرام بݨاواں تاں میکوں لڳدے کہ کوئی گھر ایسا کائنا ہوسی، تقریباً جیڑھے نا صاحب اوقات لوگ لائن لڳدن، ٹھیک ہے، اور میکوں یقین ہے پورا، میں اگر چاہاں تاں میکوں یعنی ایسے ایسے لوگ میں سامݨے گھن کے آ سڳداں جیڑھے لوگ صاحب اوقات ہن اور صاحب استطاعت ہن کہ او لوگیں کوں تاں ݙے سڳدن۔ اوہ وی آہدن کہ حکومت ݙیندی پئی، ایندے وچ کیڑھا شرم والی ڳالھ ہے، کیڑھا ایندے وچ، او حقدار ہے، او باحقدار۔ یعنی ہک ٻئے کوں ایں چڑھتی کنی تے آندے پن کہ بھئی او گھن سڳدے، ساݙے اتے ناجائز ہن۔ یعنی ایندے اتے فتویٰ ہی خود گھڑ ݙیندن۔ تے حالانکہ تہاکوں پیپلز پارٹی کوں چاہیدا ہے کہ جیویں بھٹو صاحب دی ہک پالیسی ہوندی کہ لوگوں کو خود مختار بݨاؤ، لوگوں کیتے ایسے ذرائع آمدن پیدا کرو کہ لوگ محنت کر کے کماون۔ جیویں انہاں سٹیل مل دا کم شروع کیتا، یا اس بے شمار ایسے، اوں ویلے ہک مزدور لوگوں کوں اتے گھن کے آئے، انہاں کوں زمیناں ݙے ݙتوں نے، بھئی تساں زمیناں رہاؤ، تساں ایندا آمدن کڈھو، ملک کوں اتے گھن کے آؤ۔ انہیں ہک پیسے دی حد تک رکھ ݙتے، کوئی کاروبار، ہݨ کیڑھا بندہ ہے جیڑھا بے نظیر والے پیسے گھن کے تے شاہوکار تھیا ٻیٹھا یا اوندی غربت کوں ڈھالا ملیا ہوئے؟ میں تاں حتی ذرا اضافہ تھیندا ویندے۔ تے تساں کیا؟ ݙیکھو سئیں، اے کہیں دی مالی حالات دا یا ظاہری پوزیشن تے تاں اساں نہیں آکھ سڳدے کہ اب اندرونی انہیں کیا حالات ہن۔ اے سروے جیڑھی تھئی ڳئی ہے، اے سروے دے حساب دے مطابق انہیں اہل کیتے ہن۔ بہرحال، ہاں، موجودہ ایم این اے جیڑھے ہن، افتخار خان صاحب، انہیں دی کارکردگی، علاقے دی پسماندگی، ایندے اتے تہاݙا کیا نظریات ہن؟ کیا تساں، انہاں دی کارکردگی کیڑھی بنیاد دی، یعنی 2018 کنوں موجودہ حال تک، تساں کیڑھی نگاہ نال ݙیکھدے وے کہ انہاں دے کیڑھے کیڑھے کارنامے تھئے پن اپݨے حلقے دے وچ؟ ݙیکھو، نواب زادہ افتخار احمد خان مظفر گڑھ دے اگر ایم این اے دے قومی اسمبلی دی سپیچ آ کے ݙیکھو چا تاں واحد لیڈر ہوسی نواب زادہ افتخار احمد خان، جیڑھا اسمبلی وچ اپݨے علاقے دے آواز بلند کریندا کھڑا ہوسی۔ ایویں قاتل روڈ جیڑھا مشہور ہے، اے ساریاں دا مشترکہ مسئلہ ہے۔ اوں 2020 آلے بجٹ سیشن وچ وی انہیں اے مطالبات رکھے اور اسمبلی وچ سپیچ کیتے نے، انہیں آکھیا ساݙے اے ہک ٻہوں اے مسئلہ ہے ایندا، 80 کلومیٹر دا دو رویہ سڑک اے جو بݨیے ونڄن۔ تے ݙوجھا والا شاہ جمال واسطے گرڈ اسٹیشن دی منظوری واسطے۔ ہݨ وی ݙیکھو چا تساں اگر انہیں ریکارڈ اگر پٹوا گھنو، اور زمین دا اے الاٹمنٹ وی تھی ڳئی ہے۔ شاہ جمال واسطے گرڈ اسٹیشن دی منظوری ہک تھئی کھڑی ہے۔ ݙوجھا قاتل روڈ دے ہک واسطے اسمبلی وچ آواز اٹھائی اسی۔ ݙوجھا جیڑھے کچے علاقے اپݨے ہن، شاہ گڑھ، مونڈکا تے جیڑھے کھارے پاݨی ہن، جتھاں زمین دے تلے زمین پاݨی پیوݨ دا کائے نہیں۔ او انسان تے انسان، جانوریں دا پاݨی پیوݨ اتھاں اتنا کھارا پاݨی ہے۔ انہیں اسمبلی وچ آواز اٹھائی ہے اور انہیں حکومت کوں مطالبہ کیتے جو بھئی اتھاں کر پاݨی، ہک واٹر پلانٹ لایا ونڄے صاف پاݨی واسطے۔ اگر تساں پی ٹی I دی حکومت اگر پاݨی دا واٹر پلانٹ نہیں لا سڳدی، تاں کوئی این جی اوز کوں آکھ ݙیو، کوئی این جی اوز آوے تاں کر چلو اے جیہا پروجیکٹ کرے، کوئی پاݨی لاوے، کوئی عوام دا فائدہ تھیوے۔ اے اسمبلی دے وچ سب توں زیادہ 2020 وچ وی بجٹ سیشن وچ سپیچ کیتی ہاسی۔ ایویں ولا جیڑھے ویلے اے کم عمل درآمد نہ تھئے ہن، ہݨ پچھلے بجٹ سیشن وچ ولا اوں ریپیٹ کیتے۔ جو بھلے اساں پچھلے ہی وچ ایہو کیتا ہئی، آواز بلند کیتی ہئی، اے مطالبہ اساں رکھیا ہئی۔ حالی توڑی عمل درآمد نہیں تھیا، کیوں نہیں تھیا؟ انہیں ولا جواب ݙتے، انہیں آکھے، شاید حماد اظہر ہئی، انہیں حماد اظہر صاحب آکھے، او جو اساں جو چیک کیتے پچھلے ہی وچ اساں فنڈ کائنا رکھیا ہئی، لہذا ایں ہی واسطے روڈ واسطے وی فنڈ رکھدے پئے ہیں اور شاہ جمال گرڈ اسٹیشن دی تعمیر واسطے وی فنڈ رکھدے پئے ہیں۔ انشاءاللہ 2022 دے وچ جو بھلے اے 23 وچ اے کم شروع تھی ویسی۔ تے ݙوجھا والا نادرا وین دی جیڑھی 2018 دے بݨݨ دے بعد ہی اپݨے حلقے واسطے نادرا وین دی منظوری کرائیسی اور نادرا وین 2018 کلے در در تے غریب عوام دے در تے ویندی کھڑی ہے اور انہیں دے مسائل جیڑھے ہن، نادرا دے ہن، جنہیں دے کارڈ نہ بݨدے ہن، جنہیں دے ٻالاں دے بے فارم نہ بݨدے ہن، انہیں دے گھر وچ ونڄ کے او مسئلے حل تھیندے پئن۔ اور عوام، غریب عوام ٻہوں دعائیں ݙیندی پئی ہے ایں کم واسطے وی۔ اچھا، تساں اپݨے علاقے دے اگر ݙیکھو سیاسی صورتحال کوں، تاں تساں مد مقابل سیاستدان دے متعلق کیا آکھسو کہ انہیں دی سیاست ٹھیک ہئی، یا تساں جو آئے وے سیاست دی، کہ تہاݙے تے انہیں وچ کیڑھا فرق ہے؟ اپݨے اگر موازنہ کریندے وے تاں تہاݙے وچ کیڑھا، انہیں دے درمیان وچ کیا فرق محسوس کریندے وے؟ علاقے دی سیاست ݙٹھی ونڄے تاں اتھاں کر ساݙے ماڑھا فیملی آندی پئی ہے سیاست وچ۔ تے کوئی ٻیا ایں تاں ماڑھے یونین وچ تاں کوئی نہیں آیا۔ ماڑھا فیملی نال تعلق ہی رکھدا جیڑھا نہ ہئی۔ تے جیویں کہیں دے آنے رہ ڳئن تاں ترقیاتی کم وی اونویں حساب تھی نے رہ ڳئن۔ لیکن اساں جیڑھے زیادہ غریب عوام ہئی، تاں او جیڑھے گودے ہن، گودیں کولوں ذری ہک اجھک کھاندے ہن، ذری ہک انہیں کم نہ ݙسیندے ہن۔ تاں ہݨ ساݙے آوݨ نال او اے محسوس کریندن جو بھلی اساں تہاݙے سیاست وچ آوݨ نال اساں جیڑھا کم ہے بنیادی ساݙا، او اساں تہاکوں کھول کے ݙس سڳدے ہیں، اور تساں ساݙے نال یعنی پیدل اگر ویݨا پونے تاں تساں پیدل وی ویندے وے پئے۔ اساں کوئی ایہو جہے مطالبے انہیں نال نہیں رکھدے جو بھلی تساں کوئی ایندا ایہو کرو۔ کوئی مسئلہ آ ونڄے تاں اساں انہیں نال ٹر پونے ہیں، ویندے ہیں پئے، اور انہیں کوں ہر حد تک کوشش کرویندے ہیں جو بھلی مسئلہ حل تھی ونڄے۔ جیڑھا مسئلہ حل تھی ونڄے ٹھیک ہے، نہیں تھیندا، نواب صاحب افتخار احمد خان ساݙا ایم این اے، انہیں کوں اساں ݙسیندے ہیں، مسئلہ حل کریندے ہیں۔ اللہ دی رحمت ہے، ساݙے علاقے دے وچ کم تھیندے پن۔ تے ساکوں اے حالی افسوس اے ہے، ساݙے علاقے وچ ترقیاتی کم ایں حکومت تے نہیں تھئے، کیونکہ تبدیلی ہے، ایں حکومت تبدیلی جیڑھی گھن ہن، تبدیلی حکومت نے او ڈیلیور نہیں کر سڳدی جیڑھے انہیں خواب ݙکھالین۔ تے اساں امید رکھسوں آوݨ والی حکومت تے، تے ساݙے انشاءاللہ آوݨ والی حکومت تے کم تھیسن۔ تاں ایں حکومت تے تاں اساں کوئی ترقیاتی کم یا کوئی ایہو جیہا نہیں ݙٹھا۔ ساݙے ایم این اے او اگر بجٹ انہیں آکھے کیتا تاں او بجٹ انہیں کوں نہیں ݙے، کیونکہ جو تساں اپوزیشن دے ایم این اے کوں 1 روپیہ ہی نہیں ݙیوݨا۔ جو کیوں نہیں ݙیوݨا؟ کیا اساں ٹیکس دے پیسے کیا نہیں ݙیندے ٻیٹھے؟ کیا اساں ٹیکس نہیں وی او کریندے؟ او اپݨے 60,000 عوام اوکوں ووٹ ݙتے، 60,000 عوام دا کوئی جذبات کائنا ہن۔ تساں ہک ایم این اے، اگر او حکومتی کائنی تاں اوکوں فنڈ نہیں وے ݙیندے پئے۔ ساݙے ایم این اے جیڑھے ترائے ایم این اے ہن ساݙے اتھاں ضلع دے، تریہے نے انہیں رل کے اپݨا کورٹ وچ اپݨا رٹ دائر کیتی کھڑن فنڈ واسطے۔ لیکن ہک جیڑھی او پٹیشن ایہو کریسن، او تاں کئی عرصہ گزر وینے، او تݨی حکومت چلی ویسی، لیکن محرومی ساݙے ایں وچ تھی ڳئی ہے۔ لیکن اساں امید کرینے ہیں آوݨ والی حکومت انشاءاللہ جیڑھے آسی، ساݙا ایم این اے ٻہوں ترقیاتی کم جیڑھے ہن انہیں دے ریکارڈ وچ جمع تھئے پن۔ انشاءاللہ جیڑھے حکومت آسی، اساں او کم انشاءاللہ اتھاں سارے کروا گھنسوں۔ اچھا، تساں بلدیاتی الیکشن وچ دلچسپی رکھدے پئے وے، اگر بلدیاتی الیکشن وچ تساں کامیاب تھی ویندے وے تاں کیڑھیاں خدمت عوام کوں ݙیسو اور کیا تبدیلیاں گھن کے آسو؟ اساں بلدیاتی الیکشن دے وچ ایں واسطے آئے ہیں کیونکہ غریب، ساݙا علاقہ جیڑھا ہے پسماندہ علاقہ ہے۔ ساݙا اتھاں کر جو غریب عوام ہے، اے دیہاتی عوام ہے، اتھاں کر نہ کوئی ہسپتال دی سہولیت ہے، نہ کوئی ایمبولینس دی سہولیت ہے، نہ کوئی کالج ہن، نہ اتھاں کوئی ایہو جیہے کوئی اچھے معیار دے سکول ہن۔ تاں اساں ایں واسطے سیاست وچ حصہ گھدے جو بھلی جیڑھے ساݙے علاقے چ محرومیاں ہن، اساں او انشاءاللہ اپݨا اجاگر کریسوں اور انہیں کوں حل کراوݨ دی کوشش کریسوں۔ ایویں اساں پہلے وی 2015 دے وچ اساں ہک اپݨے یا نوجوان یوتھ بݨائی ہاسے، ہیں علاقے دی سطح واسطے، علاقے دی پسماندگی دور کرݨ واسطے اساں یوتھ بݨائی ہاسے اور ہوں یوتھ دا میں صدر ہاں۔ تے اساں او یوتھ چلائی ہئی، لیکن کجھ وچ ایہو جیہے بندے آ ڳئے ہن جیڑھے نہ چل سڳے ہن، یوتھ ناکام تھی ڳئی ہئی۔ تاں کیونکہ مختلف پارٹیاں دے وچ بندے ہن، کوئی یعنی کہ تیکوں پسند نہ کریندے ہن، کوئی میکوں پسند نہ کریندے ہن، کجھ او ایں واسطے او نہ تھی سڳی۔ ولا اساں اپݨی ذاتی کوشش نال ایہو کیتا ہاسے کہ اساں ول ساݙی ایہو جہی خوش قسمتی، چلو ساݙا ایم این اے بݨ ڳیا ہئی۔ ہݨ اللہ دی رحمت ہے، جیڑھا وی کم کوئی تھی ویندے، اساں ڈائریکٹ اپݨے ایم این اے صاحب کوں آہدے ہیں، او ساݙے نال تعاون کرینن۔ علاقے دیاں جیڑھیاں پسماندگیاں، جیڑھے مسائل ہوندن، اساں انہیں کوں گوشوار کرینے ہیں اور او ساݙے حل کرینن۔ تے ساکوں قوی امکان ہے انشاءاللہ تعالیٰ آوݨ والا دور وی غریب عوام دا دور ہوسی، کیونکہ ساݙی پارٹی غریب عوام دی، غریب ہے، غریب عوام ہی ہے ساݙی پارٹی۔ پیپلز پارٹی غریبیں دی جماعت ہے۔ انشاءاللہ ساکوں قوی امکان ہے، اساں علاقے دے جیڑھیاں محرومیاں ہن، اے دور کرویسوں۔ جیڑھے جیڑھے ساݙے بنیادی مسائل ہن، او حل کرویسوں۔ اچھا، اے ݙسیسو کہ تساں جیڑھے موجودہ حالات ہن، تساں انہیں دے تناظر وچ اگر ݙیکھوں تاں اتھاں کہ ٻہوں پسماندگی ہک کافی حد تک اپݨا اثر رکھدی ہے۔ تاں زرعی علاقہ ہے ساݙا، زراعت دے حساب نال ݙیکھو تاں پاݨی دی سہولت جیڑھی ہے ساکوں ملݨی چاہیدی ہے۔ ساکوں پاݨی بالکل، ساݙے نالے سکے پن، کسیاں ساݙیاں بالکل خالی، او مطلب کوئی ویرانے جیہاں شکلاں پیدا کر چکے ہن۔ تاں کیا سمجھدے وے کہ ایندے اتے تہاݙا کیا نظریہ ہے؟ جیڑھے ویلے ݙیکھو پاݨی کائنی، سئیں، اے پاݨی ضائع تھیندا پئے، فلاں تھیندا پئے، جبکہ پاݨی تاں نالے وچ تاں آندا کائنی، تے ضائع کیݙے تھیندا پئے؟ ایندے اتے تساں کیا آکھدے وے؟ ݙیکھو سئیں، سب توں پہلے ساݙا جیڑھا سٹیپ ہئی، میݙے وݙے بھائی دا ڄام سجاد دا، او ہیں پاݨی دے بارے ہوندا ہاوے۔ اور اوں پاݨی واسطے اتنا تگ و دو کیتی ہے، اوں ہر، یعنی کہ جتھاں کہ موڳے کائناں ہن، انہیں موڳے گھن کے لوگیں کوں ݙتن جو بھئی تساں اے یو کرو۔ اور اے جیڑھا ایں نالے دا پیچ ہے، ساݙے پیچ ہے جیڑھا نالا، او رات ݙینہہ ہک یو کیتا سی، اور جیڑھا ناجائز موڳا سٹی کھڑا، اوکوں بند کرا ݙیندا ہئی۔ جیڑھا جنہیں کوں پاݨی نہ ملدا ہئی، غریب عوام کوں، اوکوں پاݨی ٻدھوا کے ݙیندا ہئی۔ اور پہلا مسئلہ اوں اگر اپݨے ایم این اے کوں پیش کیتا ہئی تاں ہیں پاݨی دے مسئلے تے کیتا سی۔ تے ساݙی کوشش وی ہے، اساں وی آپ کسان ہیں، ڄٹ ہیں، تے ساݙا وی زیادہ رجوع ایہو ہے جو بھئی پاݨی دا مسئلہ حل تھیوے۔ ساݙی وی کوشش ایہو ہے، پاݨی آلی ہے۔ انشاءاللہ اساں اپݨے ایم این اے صاحب کوں وی آکھی کھڑے ہیں پاݨی دے بارے وی، جیڑھے پاݨی دا بحران ہے یا پاݨی کائنی یا جیویں کچے پختہ کھالے کائنی پختہ بݨاوݨ کیتے۔ لیکن اے ولا ہن نا فنڈ دے ہیں تے فنڈ ایں ٹائم ہئی کائنا۔ انشاءاللہ جیڑھے فنڈ آسی اساں اے سارے اپݨے علاقے دے جیڑھے نا۔ تو حکومت کوں کوئی نظردی کہ حکومت ایندے اتے کریندی پئی ہووے، آبپاشی دے اتے کوئی اوندے فیصلے درست ہوون کہ جیڑھے پاݨی ڄٹیں کوں ملدا پیا ہووے یا اس قسم دے کوئی معاملات تہاکوں نظر آندے ہن کہ حکومت دی پالیسی کوئی بہتر ہووے؟ ݙیکھو، اے پاݨی دی پالیسی پختہ خالہ جات جیڑھا پروگرام او اڄݨ آیا ہئی تو تقریباً 2002 وچ ہی کڈھیا نے۔ ہوں ویلے سارے اے نظام پختہ کیتا نے۔ سڑکاں، کھالے پختہ، اپݨا اے نالے پختہ۔ انہیں بعد ول کوئی میرے خیال تے ایہو جیہاں کائنی ایہو تھیا جیڑھا ایہو جیہاں تھی ونڄے۔ لیکن ہݨ انشاءاللہ اساں اپݨے ایم این اے صاحب کوں آکھی کھڑے ہیں تے انہیں بارے زیادہ توجہ ݙیسن۔ کیونکہ اگر کسان دے جیڑھے مسائل ہن سمجھدی ہے تاں صرف پیپلز پارٹی سمجھدی ہے۔ تے پیپلز پارٹی جیڑھے وی آسی انشاءاللہ پہلے او کسانیں دے مسائل حل کرویسن۔ اچھا، تعلیم دے متعلق تساں کیویں رکھدے وے کہ یونیورسٹی اتھاں کائنی، 50 لکھ دا ضلع ہے اور ایندے وچ کوئی ہک یونیورسٹی وی کائنی۔ اگر یونیورسٹی ہݨ ݙیندے پن تاں او کوٹ ادو کوں ݙیندے پن، کوٹ ادو جو کہ او ضلع وی علیحدہ بݨیندے پن۔ تاں ولا وی تاں مظفر ڳڑھ وچ یونیورسٹی نہ آئی۔ تاں تساں کیویں تہاکوں نظر آندے کہ ساݙا ضلع دا کیا حال بݨسی؟ اے جہالت دا ڳڑھ بݨیندے پن، اے مظفر ڳڑھ تاں نہ تھیا ول تے جہالت ڳڑھ رکھ ݙیون، ایندا ناں چینج کر ݙیون۔ تاں اے کیویں لڳدے کہ ہر پھیری بجٹ جیڑھے وی ملدن، مظفر ڳڑھ کوں ہٹا کے ٻنہیں اضلاع وچ تاں یونیورسٹیاں، اوندے وچ دیگر ترقیاتی کم کروائے ویندن، جبکہ تہاݙے پیپلز پارٹی دی وی تاں حکومت ہے، کئی دفعہ آ تے گزر ڳئن، وقت ایویں پاس تھی ویندے۔ ہݨ پی ٹی I ہے تاں ایں وی مطلب اوہو کجھ کیتا ہویا۔ تے ایندے اتے تہاݙے سیاسی نظریہ کیا رکھدے وے کہ بھئی اتھاں یونیورسٹی کݙݨ بݨسی، کیوں نہیں بݨی حالی تک؟ اے ٻہوں اچھا مطالبہ ہے یونیورسٹی دا، کیونکہ پسماندگی کوں دور کرݨ واسطے، جہالت کوں ختم کرݨ واسطے یونیورسٹی تعلیم دا ہووݨا لازمی ہے۔ اے اتھاں کہ ہک تحریک چلی ودی ہے یونیورسٹی کیتے۔ انشاءاللہ ساݙی وی امید ہے، اساں وی اے کوشش کیتی پئے ہیں یونیورسٹی واسطے۔ اور اے ݙیکھ گھنو، ساݙا نوابزادہ افتخار احمد خان ایں سپیچ وچ آکھیا ہئی، اپݨے ایندے وچ یونیورسٹی دا مطالبہ وی رکھیا سی۔ اور ایویں ساݙے پیپلز پارٹی دا ایم این اے مہر ارشاد سیال، اوندی سپیچ ݙیکھ گھنو، اوں وی یونیورسٹی دا مطالبہ رکھے۔ اور ساݙی کوشش ہے یونیورسٹی دا مظفر ڳڑھ دے وچ انشاءاللہ بݨݨ دی۔ اور اے حکومت، ساکوں ایں حکومت وچ تاں کوئی یعنی کہ چانس نہیں ملدا پیا جو بھئی حکومت وچ یونیورسٹی بݨسی، لیکن آوݨ والی حکومت کولے اساں امید رکھدے ہیں انشاءاللہ جلدی وی اے یونیورسٹی بݨ ویسی۔ اے سکول اپ گریڈ نہیں تھیندے پئے۔ سارے مظفر گڑھ دے جیڑھے سارے حالات ہن، اے تاں تہاݙے سامݨے دی ڳالھ ہے۔ اے سارا علاقہ تاں ول بالکل پسماندگی دا انتہا رکھدے کہ اتھاں کر تاں کوئی سکول جیڑھے ہن، ہائی سکول تک حد تک ہن، اور ایں کنوں اڳتے کوئی پرائمری سکول ہن تاں او وی انہیں اچ سٹاف دی کمی ہے۔ کوئی ہک ادھا سکول، پرائمری سکول اچ صرف ہک استاد ہوسی، یعنی پورے علاقے دے ہک استاد پڑھیندا ٻیٹھے، او پہلی کولوں گھن کے تے پنجویں تک ہکو استاد۔ ایویں تو کئی بے شمار سکول ایسے ہن جتھاں کہ روڈ کائنی، اور ٻچیاں دا جتھاں کہ، کیونکہ عورت نے ہی گھر چلاوݨا ہوندے، تربیت عورت دے ہتھیں وچ ہے، اور بہترین معاشرہ ہک عورت بݨیندی ہے۔ تاں ٻچیاں دے تعلیم، جب تک ٻچیاں کوں تعلیم کائنا ملسی تاں ہک بہترین عورت کتھوں آسی؟ اور تعلیم یافتہ عورت ہی تعلیم یافتہ معاشرہ بݨیندی ہے۔ تاں ایندے اتے تہاݙی کیا نظریہ ہے؟ تعلیم تاں سب توں اہم ایشو ہے اتھاں دا۔ تے انشاءاللہ ساݙی کوشش ایہو ہوسی، تعلیم دے بارے ہی ہوسی۔ ساݙی جیڑھی وی کوشش ہے، صحت تے تعلیم دے بارے ہی ہے۔ ݙیکھو، اے ہونی ہے بجٹ تے۔ ساݙے کلے اتنا ہݨ ایم این اے صاحب کلے بجٹ تاں کائنا ہے، اساں انہیں کوں مطالبہ رکھوں ہا۔ حکومت دے اتے تساں ڳالھ کرو نا، حکومت کیا، تساں مطمئن ہے کہ حکومت دی کارکردگی دے اتے یا حکومت دلچسپی نہیں رکھدی؟ ݙیکھو، حکومت دے، اساں تاں مایوس تھئے ٻیٹھے ہیں۔ ایں حکومت کلے مایوس تھئے ٻیٹھے ہیں۔ انہیں کوئی ترقیاتی کم نہیں کیتے، کوئی صحت دے بارے کوئی نہیں سوچا، کوئی اساں آکھوں جو بھلی ساݙے علاقے دی فلاح واسطے کم تھئن، کوئی نہیں تھئے۔ ہک تاں ساݙا اپوزیشن وچ اساں آ ڳئے، ݙوجھا جیڑھے حکومتی ایم این اے ہن، او صاحبان وی ایویں مایوس تھی تے ایہو تھئن جو بھلی حکومت نے ساݙے کوئی کم نہیں کیتے، ساݙے کوئی مطالبات نہیں منیے، کوئی ترقیاتی کم نہیں تھئے۔ تاں ایں حکومت کلے تاں سارے مایوس تھئے نے، جیڑھی تبدیلی آئی ہے، اے تبدیلی نہ آئی، تباہی آئی۔ کیونکہ حکومت ہونی ہے، سارا کجھ ڈیلیور کرینی ہے۔ ساݙی غریب عوام ہے، او سب توں زیادہ اگر پسی پئی ہے تاں غربت دی وجہ کلے ہی، مہنگائی دی وجہ کلے پسی پئی ہے۔ سب توں زیادہ 70 سال دے وچ مہنگائی نہیں ودھی جیڑھی ایں حکومت وچ ودھی ہے، اور کنٹرول we نہیں کر سڳے اے۔ جیڑھا ایم این اے اپݨا ساݙا وزیر اعظم صاحب جیڑھا ہک چیز دا، جیڑھی چیز شارٹ تھی ویندی ہئی، اگر اوکوں پتہ لڳ ویندا، او چیز دا نوٹس گھندا ہئی، او چلو ملݨ توں ملݨ تھڄو ولا غائب تھی ویندی ہئی۔ ساݙے وزیر اعظم صاحب دیاں پالیسیاں تاں اے ہن، او ہک چیز اگر شارٹ تھی ڳئی ہے تاں او انہیں کوں تھڄو ڈیلیور نہ کر سڳدے ہن۔ اچھا، اے کیا لڳدے کہ تہاکوں جیڑھے ہݨ موجودہ صورتحال سیاسی گہما گہمی چلدی پئی ہے، تہاݙے سامݨے دی ڳالھ ہے، ہک عدم اعتماد دی ہک ہوا بݨائی ویندی پئی ہے، ایندے چ اپوزیشن کتنی سٹرانگ نظر آندی پئی ہے اور باسط سلطان دا فیصلہ کس نظریے نال ݙیکھدے وے تساں؟ باسط سلطان نے درست کیتے؟ پی ڈی ایم دا جیڑھا، کیویں تساں ایندے فیصلے کوں کیڑھی نگاہ نال ݙیکھدے وے؟ کیا اے درست فیصلے چلدے پن یا حکومت کوں ہک سال ݙے ݙیوݨا چاہیدا ہے، اپݨی ٹینیور پورا کر گھنیا، ول جیڑھے کجھ اے مطلب گھن کے آئے ہن نظام، اگر اے ناکام تھیندن تاں چلو 5 سال بعد انہاں دا فیصلہ کر گھنی جا، جیویں تہاݙے فیصلے، یعنی پہلے پی پی دی اگر حکومت ہئی، اوں اپݨا ڈیلیور نہیں کر سڳی تاں ول پی ایم ایل این دی واری آ ڳئی ہے، پی ایم ایل این نہیں کر سڳی تاں ولا مطلب پی ٹی I دی واری آ ڳئی ہے۔ ایویں ہک اگر کوں پورا ٹینیور ݙے ݙتا ونڄے تاں ولا ممکن ہے کہ اے آخری ݙیڈھ سال دے وچ کوئی ایسے عجوبے کر گھتے کہ ملک دی معیشت مضبوط تھی ونڄے، ملک دے حالات درست تھی ونڄن، تاں اتنی کیا عجلت پئے ڳئی ہے؟ ݙیکھو سائیں، پی ٹی I دی جیڑھے حکومت آئی ہے، تاں پہلے وی ایہو نعرہ لا تے آئے ہن جو اساں تبدیلی گھن کے آویسوں۔ جیڑھے پچھلے ہن، چور ہن، کرپٹ ہن، لٹ تے کھا ڳئن۔ تاں اساں اے ݙٹھے 4 سال تاں انہیں کوں تھی ڳئن حکومت کریندے ہوئے، لیکن انہیں نہ کوئی جیڑھے آہدے ہن پیسہ ٻاہر پئے جو اساں او منگویسوں، نہ او پیسہ منگوا سڳین، نہ جیڑھی کرپشن کیتی کھڑے ہن، نہ او کوئی کرپشن پکڑ سڳین۔ اگر کرپشن کیتی کھڑے ہن تاں پکڑن انہیں کوں۔ او کوئی نہ کرپشن پکڑی نے، نہ کوئی ڈیلیور کر سڳین، نہ کوئی کم کر سڳین۔ انہیں دے صرف او ہن سبز باغ ݙکھائے نے عوام کوں، جیڑھے عوام کوں بے وقوف بݨائے نے۔ جیڑھے آکھیا نے، اساں وزیر اعظم ہاؤس کوں یونیورسٹی بݨیسوں، کیا او یونیورسٹی بݨ ڳئی ہے؟ جیڑھے آہدے ہن اساں 50 لکھ گھر ݙیسوں، کیا 50 لکھ گھر ݙتے نے؟ جیڑھے آہدے ہن 1 کروڑ نوکریاں ݙیسوں، کیا او نوکریاں ملین؟ 1 کروڑ نوکریاں ݙیوݨ دی بجائے ہتھوں کجھ بے روزگار کر کھڑائے نے۔ نوکریاں جنہیں کوں روزگار لڳا پیا، او وی انہیں کڈھ چھوڑین۔ اور ایویں ݙیکھو چا تساں تاریخ ݙیو پیپلز پارٹی دے دور، پیپلز پارٹی نے اپݨے کارنامے، منصوبے ݙتے ہن۔ بے نظیر انکم سپورٹ پروگرام غربت the survey ہئی، انہیں آ کے او غربا سروے تے او پروجیکٹ ݙتے نے۔ اچھا، ایویں اپݨا ٻئے پیپلز پارٹی دے کارنامے تساں ݙیکھ گھنو، ملکی مفاد دے وچ ہن۔ او ہک پیپلز پارٹی دے جیڑھے زرداری صاحب دے خلاف جیڑھے آئے ٻیٹھے ہن نا، انہیں ہک میڈیا کوں اتنا ایہو کیتے نے، انہیں آکھے تساں اتنا اچھالو، اتنا اچھالو کہ جھوٹ وی سچ ثابت نظرے۔ تے ہک پی پی دے خلاف من گھڑت پروپیگنڈا کیتا ویندا پئے۔ تے من گھڑت پروپیگنڈا ہئی او پیپلز پارٹی دے خلاف۔ تے باقی جیڑھی وی اگر عوام دی کوئی سوچ، صرف پیپلز پارٹی سوچے۔ تساں ایویں ݙیکھ گھنو، ذوالفقار علی بھٹو نے کارنامہ انہاں 4 سال دے دور دا ݙیکھ گھنو، سٹیل مل دا قیام، اور اوں جیڑھا سب توں وݙا کم ایہو کیتا ہے، پاکستان کوں ایٹم بم بݨاوݨ کیتے، اوں آکھیا گھاس کھائیں گے، ایٹم بم بنائیں گے ہم۔ لیکن او پروجیکٹ گھن آیا۔ سب توں اہم مسئلہ جیڑھا اوں ٹائم چلدا پیا قادیانیاں دا ہا۔ ساݙے ہیں وچ قادیانی سرگرم ہن۔ جیڑھے بھٹو صاحب نے قادیانی دے خلاف آواز بلند کیتی ہئی، قادیانی ہوں ویلے، ہوں ٹائم اعلیٰ عہدے تے ہن۔ اوں ٹائم اوں قادیانی دے خلاف آواز بلند کیتی اور قادیانیاں کوں اوں 1974 دے وچ اوں جیڑھے دستخط کیتا ہئی، قادیانی کوں کافر قرار ݙتا ہئی، اوں آکھیا، آؤ لاؤ، میں اپنے موت کے پروانے پر دستخط کر رہا ہوں۔ اوکوں پتہ ہئی جو بھلی اے میکوں زندہ کائنا رہوݨ ݙیسن، اے کوئی سازش کھیݙسن۔ ایویں ݙیکھ گھنو، اوکوں عدالتی قتل دے ذریعے قتل کیتا ڳیا۔ انہاں ہک نظریہ ہئی، نظریہ اڄ تک قائم ہے۔ بھٹو صاحب دا نظریہ ہئی، نظریہ کݙہیں ختم نہیں تھیندا۔ او آہدن جیئے بھٹو، جو لوگ سوال کرن نا جو بھلی جیئے بھٹو تاں آہدے وے، بھٹو تاں ڳیا۔ بھٹو، انہاں نظریہ زندہ ہے، بھٹو دا نظریہ زندہ ہے۔ انسان زندہ نہیں ہوندا، نظریہ زندہ ہوندے۔ جے تک انہاں نظریہ زندہ ہے، بھٹو زندہ ہے۔ اساں شکر گزار ہیں تہاݙے جام صاحب کہ تساں ساکوں اپݨا قیمتی وقت ݙتے اور اساں ایں ٹائم اپݨے ناظرین کولوں اجازت منگسوں۔ تساں ساݙے ناظرین کوں کیا پیغام ݙیسو ساݙے چینل دے تھرو؟ میں تہاݙا وی شکریہ ادا کرینا تے عوام کوں میں ایہو آکھساں جو بھلی تساں وی جیڑھا ملکی حالات چلدے پن، سوچ سمجھ تے جو اپݨا فیصلے کرو، جذبات اچ نہ آ کے فیصلے کرو۔ جیویں ہݨ اتھاں کر ماڑھے دے وچ کل وی ہک ریلی کڈھی ودے ہن تے پیر باسط شاہ صاحب نے جیڑھا فیصلہ کیتے تے میرے نظرے میں تاں اوں ٻہوں اچھا فیصلہ کیتے۔ او کیونکہ انہیں کم کوئی نہ تھیندے پئے ہن، 4 سال تاں انہیں حکومت کوں ݙتے، آزاد بݨ کے ہک جیڑھا ونڄے حکومت دے وچ، او اپݨے انہیں خواہش پورے نہ تھیون، او علاقے واسطے کر وی کجھ نہ سڳے۔ پچھے او ہک دل آزاری تاں تھیندی ہے، او اپݨے دل آزاری دی خاطر ہی او پی ڈی ایم دا ساتھ ݙتے اور ایݙے ہی رلیے۔ ہوں ݙٹھے، میں اپݨے ناظرین کوں، ݙیکھݨ والے کوں ایہو پیغام ݙیساں جو جیویں ایم این اے صاحب جیڑھے تبدیلی والے ہن، تے او تبدیلی سرکار کلے بسیج تے ڳن، انہیں سمجھ ڳن انہاں کوں، تے تساں وی سمجھݨ دی کوشش کرو۔ تے باقی میری دعا ہے تساں خوش رہو۔ اللہ خوش۔ مہربانی سئیں۔ ٹھیک ہے ناظرین، تہاکوں اے پروگرام ساݙا پسند آیا ہوسی اور ساݙے پروگرام دے متعلق اپݨی رائے دا اظہار ضرور کریسو۔ تہاݙے کولوں اساں اجازت منگدے ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔